گناہ معاف کنگ مبنت، بخشگ مبنت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت آمین۔ اولا لکھتا حدیث توضیح دیمترا کہ اللہ نبی آمین نکو، چیا کہ یک شخصیت رحمت للعالمین، مشفق و مہربان بر امتا، لیکن جبرائیل علیہ السلام عرض کت کہ اے نبی آمین بگوش۔ نی گوشتی کہ رمضان ماہ برت، اے رمضانے کہ اللہ تعالی رحمت چو ہور پیما، چو رگام رگام گوارگ انت، لیکن شومیں شخص، بدیں شخص ہما کسیں و شقی و بدبخت ہما کسیں کہ پدا ہم چی؟ اے رمضان نعمتا چہ محروم ببی، رمضان بخشگا چہ محروم ببی، چیا کہ اللہ تعالی کتابانی توکا ہست، اللہ تعالی ہر شپ 1 میلیون انسان چہ جہنما، چہ آتش جہنما نجات دنت، بہ طرف جنت روانے کنت۔ و اللہ تعالی سحرانی وہدا گویا کہ کئیتیں سرزمین سرا اللہ رحمت بندیاں بغل گرنت و اللہ عفو و بخشش اے ماہ توکا چو عمومی بیت۔ پدا ہم اے شخص چہ اللہ نعمتاں چہ محروم بیت، چہ اللہ بخشش و مغفرت عمومیہ چہ محروم بیت، گڑا چہ اشیا چہ شقی و بدبخت تر کئیں؟ نی ہمیش انت کہ اللہ نبی فرمائنت، رمضان ماہ آتک و پدا ہم چی؟ اشی بخشگ مبیت، گڑا اے چی؟ ہلاک ببات، برباد ببات چشیں شخص کہ پدا ہم چہ چشیں نعمتا چہ محروم بی، چشیں بخششا چہ محروم بی۔ پدا وقتے کہ رمضان آخری شپ بیت، اللہ تعالی ہمینچو انسان کہ ہر شپ بخشتگ انت، رمضان آخری شپا بخشیت و معاف کنت، لیکن اے انسان چی؟ چہ اے گروہا گون نہ انت۔ اللہ گورا توبہ نہ کنت، اللہ گورا مغفرت نہ لوٹیت و اللہ تعالی نعمتاں چہ وتارا چی محروم کنائینیت۔ واقعاً اشی چی؟ چہ اللہ نعمتاں چہ دیر انت۔ وقتے کہ دومی پلے ء منبرے گا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ء قدم ایر کت، فرمائیتی آمین۔ شی اے لحظے و اے وقتا جبرائیل علیہ السلام ات و ہمے دعائی کت، ہلاک ببا، برباد ببا ہما شخصے کہ تئی نبی صلی اللہ علیہ وسلم ء نام گرگ بیت، اے ہمینچو بخیل ببیت کہ تئی نام ء گرگا گو مبارکیں نام بیت و یک درود موانیت۔ نبی رحمت مشفق و مہربان، اللہ ذوالجلال یک مفہوم حدیث یا کہ معنی ہنچو درکئے، گوشی اگر منا تو نبی صلی اللہ علیہ وسلم پیدا کنگی نہ ایت، من اے دنیا و اے کائنات، اے کوہ و دشت و اے آسمان پیداک نہ کتگ اتنت۔ گویا کہ مئے شمئے وجود کہ ہنی اے لحظے دا ہستیں، بخاطر وجود نازنین رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و اللہ نبی نام یک مجلسی توکا بیایت و آ وتارا محروم بکنت چہ اشی ثوابا۔ اللہ نبی فرمائنیت، وقتے کہ اللہ نبی نام گرگ ببیت و آہی سرا درود وانگ بیت، اللہ تعالی کدی ہم وتی نبی وامدار نہ کنت۔ دوستان محترم، اشی کہ شما اللہ نبی سرا درود بوانت، اللہ ذوالجلال شمئے سرا 10 رحمت دیم دنت و 10 درجے بلند کنت، شمئے گناہ معاف کنت۔ و اشیا بزانے کہ شاید ہر عبادت یا ریا ببی، لیکن بخاطر وجود رسول اللہ صلی اللہ علیہ وسلم و نام مبارک رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشی درود بوانت۔ واجہ فرمائنت کہ درود ہچ وقت ریا نبی، درود وانگا ریا نبی، چیا کہ اللہ تعالی وتی نبی ء کدی ہم وامدار نہ کنت۔ شما درود بوانت، اللہ تعالی شمئے سرا 10 رحمت دیم دنت، شمئے 10 درجہ بلند کنت۔ شما چہ درود وانگا مطمئن بیت، ہچ ریاکار نہ بیت۔ شاید اے دگہ عبادت کسے ریائی بوانی و ذکر ریائی بکن، لیکن درود ریا نیستیں۔ ہرچ دل بلوٹیت، ہر جا دل بلوٹیت درود بوانت۔ و سومین پلے ءَ وقتے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم قدم ایر کت، فرمائیتی آمین۔ گوشتی اے لحظے ءَ جبرائیل علیہ السلام آتک، دعائی کت، ہلاک و برباد ببات ہما شخصے کہ آہیے پت و مات یکے چہ اے دوئیناں زندگ ببنت، پیر ببنت و عمرا وتی آخر بکننت، اے فرزند شوم و ناخلف و ناصالح بہ وسیلہ خدمت بہ پدر و مادرا، بہ وسیلہ خدمت بہ پدر و مادرا وتارا چہ آتش جہنما مبچینیت و نجات مدنت۔ نی جبرائیل ءَ گوشت، ہمے حدیث سرا ہم آمین بکنت، اللہ نبی ءَ آمین گوشت۔ نی واجہ و دوستاں، اے فرزند وجود چہ ہمے پدر و مادریں، والدین باعث بیتگنت و وجود اے فرزند بستگی بہ ہما والدین داریت، پدا ہم اشی پت یا کہ اشی مات یا کہ زندگ ببیت، اے چک خدمتا کت مکنت و پتا راضی کت مکنت، پت چہ اشیا راضی مبی، در حالت نارضا چہ دنیایا چہ بروت۔ واقعاً اے چک چی شقی و بدبختیں۔ و پدر خدمت، مات خدمت ہمینچو افضلیں کہ اویس قرنی پیمیں شخصیت چہ دیدار رسول اللہ صلی اللہ علیہ وسلم محروم بنت و نہ رونت برای دیدار پیغمبر صلی اللہ علیہ وسلم بخاطر چیا؟ اشی کہ من مات خدمتا بکناں۔ چہ اے گپا چہ شما متوجہ بیت کہ اویس قرنی عاشق رسول صلی اللہ علیہ وسلم پدا ہم چی حاضریں برای خدمت بہ مادر، برای دیدار رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ پش کپیت، اودا نہ رسیت۔ بخاطر چیا؟ بخاطر خدمت بہ مادرا۔ رندا اشیں کہ اللہ نبی وفات بیت، چہ دنیا روت و اللہ نبی فرمائنی حضرت عمرا کہ اویس قرنی گورا دعا بلوٹ۔ نی بہ ہما جاہ و مرتبہ رسے، از دیدار رسول اللہ صلی اللہ علیہ وسلم پش کپ، لیکن بخاطر خدمت بہ مادر، بخاطر خدمت بہ والدین بہ ہما جاہ رسیت کہ عمر پیمیں شخصیت، رضی اللہ تعالی عنہ پیمیں شخصیت برای درخواست دعا خدمت کیا حاضر بنت؟ خدمت اویس قرنی و آہی گورا درخواست دعا کننت۔ نی واقعاً اگر پت یا کہ مات یکے چہ اے دوئیناں زندگ ببیت، پدا ہم اشی وتارا جنت مستحق مکنت، واقعی گڑا اشی چی ایں؟ محروم و بدبخت و شقی و اللہ رحمتاں چہ دیر۔ ہمیشہ جبرائیل فرمائنت کہ اشی بعد دیر ببات، اللہ رحمتاں چہ اشی چی دیر ببات، گڑا دیر ایں۔ و خدمت والدین چہ جہاد افضل ایں۔ صحابی آتک اللہ نبی گورا درخواست جہادی کو کہ من جہاد حاضر بباں، شرکت بکناں۔ اللہ نبی فرمائنت کہ تئی مات، تئی والدین زندگ انت؟ فرمائنتی ہاؤ۔ گوشی برو خدمت مادر بکن کہ افضل ترین جہاد چی ایں؟ خدمت بہ مادر ایں و خدمت بہ والدین ایں۔ در حالی کہ جہاد و شہادت ہنچیں مقام ایں، پدا ہم اے شخص چی ایں؟ بخاطر خدمت بہ والدین چہ جہاد ءَ چہ اللہ تعالی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم چہ جہاد ءَ چہ ایشی ءَ دستور داں چی ایں؟ برو وتی مات ءِ خدمت ءَ بکن۔ نی اے وقت و اے موسم یک رمضان ماہ بگوزی و شخص وتارا چہ آتش جہنم ءَ نجات مدنتیں و چشیں ماہے کہ اللہ تعالی رحمت بہ جوش کاینت و ما عرض کت، اللہ متعال ہر شپ جہنمیاں چہ یک یک ملیون آزاد کن، بہ طرف جنت ءَ بارتیں و اے شخص چہ اے عفو عمومی ءَ چہ محروم بیت۔ و آخری شپا من عرض کت، 29 ملیون یا کہ ہمے اندازے کہ اے کل ماہ اللہ تعالی مغفرت کتگ انت، چہ آتش جہنم نجات دنت۔ پدا ہم انسان چی؟ محروم بیت۔ گڑا چہ اشیا بدبختتر، چہ اشیا شقی تر فکر نہ کناں دنیا توکا دگہ ببیت۔ و رمضان ماہ ہمشیں شت۔ خوشبختیں انسان، نیکیں انسان ہما کس اتاں کہ اشاں گریت اللہ تعالی گورا مغفرتش لوٹے، استغفارش کت۔ وتئی گردن چہ آتش جہنم نجاتش دات۔ و مرچیگی کہ جائزے روچ انت۔ و اللہ تعالی فرشتیاں فرمائنیت کہ فرشتیاں، یک کارگرے وقتے کہ وتی کار کنت، آئی کار آخر بیت، مزد ٹہم بیت، آخر آئی مزد دیگ بیت، آخر ٹہما۔ نی مئے شمے مؤمنانی مرچی عید روچ انت۔ و اللہ تعالی مئے شما سے روچ خوشی کہ یک ماہ بظاہر بدن واسطہ سختی، لیکن مؤمن و مسلمان آ کہ عاشقان عبادت داں، آہانی واسطہ خوشی ات، بظاہر بدن و نفس سخت ات، آ وشی شتنت، نی زکگی شاید آخر ٹائم شما احساس کو، اولا شاید سختی بلے روگ ٹائم گیشتر انسان احساس کن۔ نی خوشبخت نیک ہما انسان اتاں کہ وقتے کہ رمضان شت، آیا ہما روگ ٹائم رمضان راضی کو۔ متاسفانہ زکگی روچا کہ یک روچ فقط 30 رمضان من دی شتے نماز مسیت دکان دی آب میوہی پچ کتا ورگیں گوں سیگارا۔ من گو چی مرچی و عید ایں، پلان ملکا عید بیتا۔ بند خدا یک روچ رمضان انسان اتنا چے کنت؟ نی اشیں کہ مہمان دو ٹیما راضی کنگ لوٹی۔ و مہمترین دومی ٹیم۔ اولا اشیں کہ مہمان کئیت، انسان گورا مہمان بیت، انسان با خوشی استقبال بکنت، با چہرے باز حشاش و بشاشی استقبال بکنت۔ و دوم اشے کہ مہمان روگ انت و انسان ہما شخصا چہ در حالت خوشی راضی ببی۔ اول و تازہ نوک انت کہ ہر کس و ہر شخص راضی کن، لیکن مہمترین چی انت؟ روگ ٹیم کہ یک مہمان انسان لوگا چہ در کئیت، در حالت خوشحالی در بیائے۔ نی اشیں کہ رمضان ماہ شت و ہر انسان یا روچگ داشت و اللہ تعالی عبادتی کت، استغفاری کت، وتی گردنی چہ آتش جہنم نجاتی دا، وتارا مستحق جنتی کو، آہیا مبارک بی بی۔ مرچگی اتکا اے جائزے روچیں، اللہ تعالی آئی جائزے دنت و انشاءاللہ بے مزد نبیت۔ اللہ تعالی رحمت باز انت۔ من گیشتر شما وقتا نہ گراں و منی مختصر بیان ہمیشہ وقتا من کٹے۔ واجہ حاضر بیتا، دیگہ چدو گیشتر واجہ ٹیم نیشیں، 6:40 بیتا واجہ۔ خیر، انشاءاللہ ہرچے گوشگ بیت، اللہ تعالی ما شمارا عمل کنگ توفیق بدنت۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔